جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق جيڪب آباد جي نون جي ايس ٽي استادن جو ٻئي ڏينهن به احتجاج، ٽنهي تعلقن جي G S T male female استادن ٻانهن تي ڪاريون پٽيون ٻڌي احتجاج ڪيو، سينارٽي لسٽ ۾ پروموشنز جا جائز مسئلا فوري طور حل ڪيا وڃن، اڳواڻن پاران احتجاج، خبر موجب دادو سميت جيڪب آباد ضلعي جي ٽنهي تعلقن جي نون ڀرتي ٿيل جي ايس ٽي استادن پنهنجي اسڪولن ۾ ڪاريون پٽيون ٻڌي ٻئي ڏينهن به احتجاج ڪيو، ان موقعي تي اڳواڻن جاويد لاشاري، محمد قاسم چاچڙ، عبدالباسط چنا، علي محمد چاچڙ، عباس علي ڪٽو، مير مرتضيٰ ڀٽو، خالد غني جمالي، اسد عامر ٻرڙو، عبدالصبور جکرو، محسن جمالي، منصف جمالي، بابر علي کنڊ ۽ عبدالوحيد گرگيج ۽ ٻين چيو ته نون جي ايس ٽي استادن جي سينارٽي لسٽ جاري ڪري سندن پروموشن ڪيا وڃن. هنن وزير تعليم سميت اعليٰ اختيارين کان مطالبو ڪندي وڌيڪ چيو ته اسان جا جائز مطالبا جلد منظور ڪيا وڃن ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.